سیلابی بارشیں کیچ کے پسماندہ علاقے سورو نوکی کوہن کے رہائشی فیملی کے لیے زحمت بن گئے۔ مکانات ہر سال سیلاب کی نذر ہو جاتے ہیں۔ بلوچستان کے ضلع کیچ کی سب تحصیل مند کے علاقے سورو نوکی کوہن کے رہائشیوں کے چار کمرے ہر سال کی طرح اس سال بھی طوفانی بارشوں کی نذر ہو گئے۔ سورو نوکی کوہن کے رہائشیوں غریب خواتین نے مزید بتایا کہ گزشتہ سال بھی طوفانی بارشوں کے پانی کمروں کو بہا کر لے گیا، لیکن اپیل کے باوجود کسی نے بھی داد رسی نہیں کی۔ غریبی کے ساتھ ساتھ بے روزگاری نے اپنے پنجے گاڑ لیے اور ماہ رمضان گزارنا انتہائی مشکل ہو گیا ہے۔ انہوں نے مزید گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما سورو ءَ مند ءَ نشتگاں نوکی کان ءَ، مارا سیلاپ ءَ برتا، ما ہمے سیلاپ والا ایں، ما گوشیں مارا یکے کمکے بکن، مارا مند ءِ مردماں یکے ءَ کمکے نہ کتا۔ مئے چار لوگ بیتگاں، مئے پاس مرتگاں، مارا بازیں نقصے سیلاپ ءَ داتا، مئے لوگ کپتگاں، مئے سامان سجے فریج، سجے اے سی، سجے شتگاں، برباد بیتگاں، اے ہور ءَ برباد کتگاں۔ ما گوشیں تربت ءِ واجہ مئے واسطہ یک کمکے راہ بدینت گوں، اور برزگ ءَ ہرچی ہستیں، مینا مجید ءَ، بلاور بھٹو ءَ، لالا رشید زی آں، ایشاں سجے واجہ ءَ گوشگا مئے واسطہ چیزے راہ بدینت، وتی لوگاں بندیں، اٹلے دئیں، آ کائیں لوگاں نندیں وتیگاں۔ ما انچو عذاب ایں، ما نزانیں رمضان ءِ خرچہ چون مئے درآیگا ایں۔ مئے مردین اللہ شکر بے روزگار آں۔ مارا مند ءِ مردماں یکے کمکے نہ کو ہوں۔ ما گوشیں مئے واسطہ یکے مدتے چیزے راہ بدنت، ما وتی لوگاں اڈ کنیں کائیں نندیں۔ مئے لوگاں بہ بندنت، انچیں زرے راہ بدیاں اکاؤنٹ ءَ، ما کشیں وتی لوگاں بندیں۔ مئے چار لوگ بیتگاں، نی اللہ ءِ شکر مارا ہچ نیست، ما انچو تو زندگی ءَ مئے چے کنگا ایں، لوگ توکا کپتگیں۔ مات بیماریں، پت بیماریں، کماشاں، ایشاں وسے درے نیستیں۔ ملک ءِ مردماں، تربت ءِ نندوکاں او دبئی ءِ مشکت ءِ درو چہ کمکے بدیاں گوں ڈنیگاں۔ رمضان ہمشی گریبی ہستیں، یکے ورگے چیزے راہ دنتیں، دپا بوجنتیں۔ مئے زندگی انچو گوزگا ایں۔ او یکے مارا چو یک بانے داتا، برے گوشی درائے بروئے، آپ نیستیں، مسیت ءَ روگا ایں، آپ کارگا ایں ما۔ برے گوشاں درائے بروئے، یعنی مارا انچیں کمکے بدیے گوں ما لوگے بنداں، لوگاں بندیں وتیگاں ما رویں ہمودا۔ اے مردم کاں چہ لوگا درائے، ما نزانیں ما کجا برویں، وتی ماتا پتا زیریں برویں کماشینا۔ گزارشیں مئے آ بچینا بکنے گوں، متا بکنے گوں۔ مئے جند زمین نیست، ہمے ٹکرے است، پت پیرکی جاگہ، ہمے جاگہ سر جنگ ہر روچ۔ چہ پاد ءَ ما نزانیں ما کجا برویں۔ انچش مر جاگہ ءَ بزیری بدنت، مت لوگاں بندیں، اگاں نا مئے چین گزارتیں، مر جاگہ ءَ بزیری بدنت، تربت توکا مئے لوگاں بہ بندیتیں۔ او مند ءِ نندوک سورو بازار نوککان ءَ اے آپا دومی رندے پیداکیں لوگ جاگہ مئے درو پروشتگاں، یکے ءَ کمکے نہ داتا۔ او واجہ احسان شاہیں، او واجہ املیں، او واجہ اوتمانیں، او مینا مجیدیں، اے دلاور بھٹویں، اے مئے گریبانی متا بکن، منی مات کماشیں، پت کماشیں، عاجزاں، اشاں کس نیستی، برے وتی رمضان ءَ چون گزارگ، وتی گریبی ءَ چون مچی پیش کنگا یاں، اڈ کنگا یاں، مئے براتاں کار دندانی نوکری کائیں، دگران ءَ دئیں، سیریں مردماں گریب نشتگاں، بے روزگاراں، ہچ نی بلکہ شپا شام نی، روچا سبارگ نیستی، مئے زندگی برے چون گوزگا ایں۔ ملک ہلکے تربت ءَ ہرچی ہستیں، مئے گزارشیں، مئے اکاؤنٹ نمبر ءَ بزیرنتیں، مئے نمبر ءَ بزیرنتیں، موبائل ءَ گاں ہرچی ہستیں، مئے لوگاں بہ بنداں بدینتیں، او رمضان شریف ءَ مارا ہچ نیستیں، مئے رمضان ءِ خرچہ بدینتیں، مئے لوگاں بہ بندنتیں۔ ہم ایم این اے کیچ ٹو گوادر میر ملک شاہ گورگیج، ایم پی اے حاجی برکت رند اور ایم پی اے میڈم مبینہ مجید رند، ضلع کونسل کے چیئرمین، ضلع انتظامیہ اور بلوچ قوم سے اپیل کرتے ہیں کہ اس بابرکت مہینے میں ہماری مدد کریں اور ہمیں گھر تعمیر کرنے میں مدد کریں۔